بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ تہاکوں ݙسیسوں اساں اپݨی امی دی قبر دی مرمتی کراوݨی ہے، جیڑھے پچھلے سال بارشاں دی وجہ توں سائیڈ تے ٻہہ ڳئی ہے۔ اساں ایندی مرمتی، اینکوں سارا پٹوا تے اینکوں دوبارہ ایندی بݨاوت کرویسوں۔ اے سارے مستری آ ڳئے، ہنی پٹائی تھیندی پئی ہے۔ میں انہیں کوں آکھݙتے تے سارا ٹوٹل ہیکوں پٹو، ہنے وچ ہیکوں اچی کرو، مٹی بھرو، ہیکوں ذرا ہک اچی کرو تاکہ بارشیں دا پاݨی آوݨ دی وجہ توں اے آئندہ ٻہے نہ، یعنی کہ زمین دھسے نہ اندر۔ ساݙی امی 23 اگست 2019 اچ جیڑھا نا چلے ڳئے ہن۔ انہاں دی قبر بݨوائی ہاسے، مطلب ہک سال بعد۔ تاں ولا او بارشاں دی وجہ توں گھٹ تلے جھکی تھوڑی جئی تھی ڳئی۔ تساں ݙیہدے پیو ولا اساں مٹی دی بھرائی کرویندے پیوں اوندے اتے۔ کیونکہ مین مکان تاں بندے دا ایہو ہے سمجھے تاں۔ اساں ایں بارے کہیں سے سوچیندے۔ ساݙے اندر انسانیت ختم تھی ڳئی۔ ساݙے سارے قبرستان دے ٻاہروں ٻاہروں ساری دیوار ہئی، جیندی وجہ توں اے سیف ہا۔ ہݨ لوکیں دے وچ احساس مر ڳئے۔ لوک کیا کیتے نے، ساری سلاں سائیڈ دیاں پٹ تے اپݨے گھریں چا تے گھن ڳئن، گیٹ ہی ہن، او ہی ختم تھی ڳئے۔ اوپن ساݙا قبرستان پئے۔ جیندے وچ اساں اپݨے وݙیاں کوں ریکویسٹ کیتے کہ گورنمنٹ گرانٹ آوے تاں اساں جیڑھے نا اینی سائیڈ مکمل ساریاں دیواراں مکمل کروں، تاکہ اساں جیڑھا نا اپݨے، تاکہ ساݙے سارے پیاریں دیاں قبریں محفوظ رہ ونڄن، سارے مطمئن رہ ونڄن۔ 11واں روزہ ہے، جمعے دا ݙینہہ ہے، اساں آکھے ثواب دا کم ہے، چلو اے کر گھنوں۔ بہترین اے کم کرݨ دا پینڈنگ وی ہئی۔ اساں مستری کوں سݙوا تے اے ساری سیٹنگ کرواوݨ شروع کروا ݙتی ہے۔ جیندے وچ اساں ہک ریڑھی دی مٹی چاتی ہے، ہک مٹی دی، اپݨا ریت دی ریڑھی چاتی ہے۔ اور مٹی سٹ ݙتی ہے اتے برابر کر تے تھوڑی جئی اتے ہنی کھٹائی کیتی ہے تاکہ اے اپݨا دھس ونڄے زمین، کیونکہ کلر والی تھی ویندی ہے۔ ایں وجہ توں ٻہوں پریشانی تھیندی ہے، اے نرم تھی ویندی ہے۔ اور تلے بارش دی وجہ توں تاں اے مضبوط تھی ویندی ہے، لیکن بارش نہ ہووے تاں عرصہ پئی رہوے تاں مطلب اے کلر والی تھی ویندی ہے۔ ایں واسطے اساں مٹی سٹوا تے ہندے اتے ریت سٹ ݙتی ہے، تاکہ ریت سٹݨ دا مقصد اے ہوندے کہ تاکہ بارش دا پاݨی آوے تاں او کہیں تلے غار وغیرہ نہ کرے۔ مستری ساݙے کول روزہ ہے، او وی ٹائم گھن ڳئے۔ اے نقشہ ݙے ݙتے، اساں اوکوں نقشہ ݙے ݙتے سے، مثلاً ایں حساب دی قبر بݨاوݨی ہے ساݙی امی دے جان دے۔ تے مستری صاحب اپݨا کم شروع کر ݙتے۔ روزہ ہووݨ دے باوجود، جمعہ وی پڑھ آیا، ہݨ ہووݨ دے باوجود وی ٻہوں محنت کیتی ہے، بہترین قبر بݨی ہے ماشاءاللہ، سب کوں پسند آئی ہے۔ تے تہاکوں کیویں لڳے؟ تساں اپݨے پیاریں کنے وی رمضان اچ اپݨے پیارے دو لازمی چکر لا گھدا کرو، تاکہ انہیں کوں وی خوشی محسوس تھیوے کہ ساݙے کیتے وی دعا منگݨ والے موجود ہن دنیا تے۔ اے ݙیکھو تساں، بہترین قبر تیار تھی ڳئی ہے، بہترین بݨ ڳئی ہے۔